السلام علیکم یوتیوب فیملی، خوش آمدین د امروز نو ولاگ از مو. امیدوار هستیم خوش خوشحال باشین د هر جای که هستین، از هر جای که بیننده چینل از ما هستین. امید مونم جور صحتمند باشین. دیگه دوستای عزیز مو که استه، مو امروز اینالی چاشت استه، مو پیزا خواسته. اینال دیگه دوستای عزیز ما، جای شما خالی. بہت ٹیسٹی ہے۔ دوستا، وقت دعا شده. میخانه. نه، دعا کنی همجا. اللهم صل علی محمد و آل محمد. شبنم. دعا کن. والله. بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین. الحمد لله رب الشاکرین. ان تعدوا نعمت الله لا تحصوها. ان الله لغفور رحیم. برحمتک یا ارحم الراحمین. از جهت مزید نعمات، نزول برکات، مغفرت اموات، سلامتی المسافرین، حاضرین، بخ الفاتحه، من اخلاص و الصلوات. یہ سائز ہے یا نہیں؟ یہ کی؟ اس میں ایک ہی رہ گیا۔ میری کوتا والا ڈیزائن کی شرٹ ہے۔ امیرا، سائز کنی، اگر ترے شرٹ ملاو شد با یہ نزدیک۔ نال دیگه دوستای عزیز مو، مو زینب مارکیٹ آمدی. جرسی کاٹن میں چاہے تو 800 کا بھی ملے گا، 1000 کا بھی ملے گا، 1100 کا۔ کاٹن کے چاہے تو 1300 روپے کا ملے گا۔ دوستای گلی مه، اینجا مو د زینب مارکیٹ آمده. دیگه زینب مارکیٹ هم یک مارکیٹ زیاد کلان استه که منیش هر چیز ملاو مشه، لیلامی استه، د خیلی یک حالت خوب، مطلب هیچ فرق نمشه از نو. دیگه نو استه، پتلونای زیاد خوب شی استه، کوٹ استه. دیگه امی سیکشن که مو گشتی بری مردانه زیاد بودک، نو سیکشنای شی بری مردانه خیلی زیاد بود. دیگه لیلامیای شی هم بری مردانه زیاد بودک. دیگه سیکشنای نو شی امی پنٹس، پتلونای زیاد خوب خوب شی مدرن داشته، کوڈای خوب شی داشته. دیگه پتلونای دخترانه هم بوده، امزی دنیمز که بعضی کسا د نام کاوبا می‌شناسن. دیگه کوٹ شی هم خوب شی بوده. دیگه اینجا هم شال استه، امی پتوی گرم که مو موپشی. دیگه ڈیزاینایش هم که استه، امزو ڈیزاینا بود که مو موپشی و امزو ڈیزاینا بود که مو نموپشی. از خاطر که مو پیشین کم لیٹ رفته دی، دیگه وقت نشده که پورا مارکیٹ بگشتی بری شما عزیزا. دیگه اینجا منی شال استه که ویلویٹ یا بخمل استه، بزی زیاد خوب شی استه. ڈیزاین شی امی شاکینگ پینک شی که بله شانه مسته، ایش فول خوب شیه. دیگه اینی سیایش استه، یک چند رنگ دیگه شی استه. اینا ر میتنی سیٹ کنه آدم کدی یگان کالای که زیاد رش نباشه، ایر بوپشه کد شی، بری یگو فنکشن فول خوب شی معلوم میدیه. دیگه اینی کلرای دیگه شی هم استه که تمامیش بری شم نشان میدم. اینا از 4500 بودک، 4000 بود، 3، 3.5 امترا بودک. دیگه امو پینک شی که شمور گفتم، گلابی کلر شی اول که بله شانه بودک، او شی بس زیاد ڈیزاین شی خوب شی بود. اینای شی هم خوب شی استه، نظر د چویس استه دیگه که کی چیز رنگا خوش دره، کی چیز رنگا کالای شی قد ازی میچ مونه، میتنه آدم سیٹ کنه. عزیزا، امتر که گفتم که پورا مارکیٹ مو نگشتی دیگه. اینی یک دن دکان بوده که خیلی اینزی سیٹای خوب شو بوده، همزی که تراوزر و شرت شی یک پترن استه دیگه، زیاد خوب شی دیزاین بوده. خاص کر اینیش که درو بری شم نشان میدم، همتر که اوش مونین خیلی خوب شو استه. بزی ته دیزاینای خیلی زیاد داشتک دیگه. همیش که د دیس مه استه اینیش زیاد خوب شو بوده. افسوس ای به سایز از مو نبوده دیگه، د سایزی که مو کار داشتی ازو سایز شی نمنده دیگه. همتر که اوش مونین پترن شی، امی گلای شی زیاد خوب خوب شو استه، دیفرنت دیزاین استه دیگه. عزیزا، امیدوارم دیگه از ویدیو خوش شم آمده باشه. د کامنت حتما بگین که از کجا می‌خواین مو بری شم ویدیو کنی، چیز چیز ویدیو خوش دارین مو بری شم کنی دیگه. اینجم هودی، شبنم جان سیل نه، هودی خیلی ورایتی زیاد داشت بری دخترا که می‌خواین، بری بچه هم دیگه. ویدیو ره اینجی ختم نم. امیدوارم خوش شم آمده باشه. لایک، شیر، سبسکرایب از یاد شم نره. تا دیگه ویدیو را خدا حافظ.